بلال روچ ءَ من نوشت کجا۔ تو ما اشی فیصلہ کرتا کہ شما چار موٹر سائیکل صرف ڈیول کیریج انت، تو شما نقد برد کرتے نشا۔ ششم پارٹی ءِ بارے میں وقت کسی کیا وہ کسے کہ شہر ءَ کہ شما یک مسئلے ءَ رئے، ہمک سرپد بہ بے کہ دیم پہ عوام نے ہر عمل ءَ کن ڈسپلن ءَ کن، شما ڈسپلن ہی شما اصولاں زندگ کن۔ تو تمامی یونٹانی ہرچی کہ یونٹ، ہر یکے وتی یونٹ ءِ تہا یک جوانیں تعلیم یافتہ سمجھداریں مردمے یک بجائے دیم بدے کہ ما آئیں ٹریفک ءِ سسٹم ءِ نظام ءَ ہم سرپد کناں کہ اے وتی دستاں پٹی بنداں، دراہیں علاقہانی تہا موٹر سائیکل ہم اشانی گون انت، باقی چوکاں من یک ہنچیں بہتریں طریقے ءِ سرا چیزاں بزوراں دیما ببراں۔ سلوگن انچو پہ دیم نہ، چوکاں مسانتاں دیم، یک، دو، سے، بس۔ اور بلائیں لاؤڈ اسپیکر ایک دیما بی، ایک درمیان بی، ہمیں سلوگنانی چیز۔ آئی ءِ تعلق ریلی ءَ ہم بیت، تو الیکشن ءِ ضابطے بلے پیش کنت۔ باقی مئے شمئے کامیابی وت ہمیشی تہا انت کہ ما ٹائم ءِ ہم پابندی ءَ کنیں۔ اگہ ٹائم ءِ پابندی ءَ ما نہ کناں، ٹائم ما درا۔ بس 10 موٹر سائیکل پشتا پیدا، پنچ آ چپا رہگا تو اودا سبزا پہ جاگہ یا محلہ ما برا بستا بستا۔ یک مردم یا لٹا دیا بستا، لٹا را پدا چوشے چو مان کشے تو موٹر سائیکل سرا۔ مطلب ہمیں وڑ کہ پہ زور یک کیا آٹنا یا کرایہ والا مردمان اس طرح سرپد نہ بانی تا۔ دیم پہ عوامی ہر مردم یک بانی جنگی مقصد ہے۔ من وت دیست ایشانی آپسی ءَ کہ ما آگاہ تاں یکے ءَ زور ءَ روسینگ ءَ کہ بوٹاں ساپ کنگ ءَ چگل ءَ۔ اے وڑیں تعداد ءِ مارا ضرورت نہ کہ اے وڑیں مردمے بیت کہ مئے پارٹی ءِ عظیمیں یک مقصدے ما جوڑ کرتگ، فلیگ ءِ مانا ءَ دارگ ءَ۔ تو گمیشی آنچیں اندازے ءَ کہ اے یک قسمے ءِ بے حرمتی جھنڈہانی، بلے آہانی جھنڈہ ءَ وہ معنی نیست۔ آ سرپد نہ جھنڈی ءَ چے معنی، مئے جھنڈی ءَ معنی است۔ اے سوریں یک ایشی حصہ مزنیں، اے جدوجہد ءِ مئے نشانی، ما خون دئیگ ءَ شعوری صورت ءَ اے زردیں مئے وسائلاں اشانی سرا دسترسی حاصل کناں، چیشاں چہ رند ءَ ما بلوچستان ءَ سبز کناں۔ ایشی معنی انت۔ یا چہ گدے نہ، بس ما ایشا شوق ءَ جتا سے کلر یا کسی بٹن، ایشی معنی است۔ اے جنگی ءَ را ما وت اے تمامیں چیزاں نہ کرتا۔ مقصد معنی چی؟ فلیگ ءِ بلائیں اہمیت بیت۔ تو شما وتی کمیں روچانی تہا مقابلہ گوشی سخت روچ کم۔ اے دوران ءَ دست، اصلی دست کپتہ کپتہ سرا، بلے ہنو نشتہ، بلائیں وقت۔ ایشی ساعت انت، تئی مہمان بری۔ اگر اصل بارہ ایشی دست بارہ۔ چکلا، چکلا، روز وقت سرا در۔ من امیت کنیں کہ شما تمام سنگت برابر پد را وت کنگ ءَ برے گپ ءَ دل ءَ مردم ءَ شما تمام بی، را محنت کنگ ءَ، را کار کنگ ءَ، بلے چیزے جہالے جوڑ۔ مئے پارٹی تہ چار قسم، ہر پارٹی تہ مردم است۔ یکے رشن رنگیں ووٹر۔ آخری ٹیم ءَ کہ 5 بجے ووٹر دیگا پوش گیٹ بند ووٹر ہے۔ دگہ گشاں ڈڈیں ووٹر، ٹائم ءِ سرا ڈیوٹی ووٹر۔ دگہ گشاں ورکر، آ وتی ووٹر نہ دگہ مخلوق ءَ ووٹر۔ دگہ گشاں جہالے۔ جہالے ہما کہ آ ہرچ میدان ءِ تہ رسول۔ تو چہ کم پیسہ جنگی جنگی حاضر۔ تو گاڑی چلائینگی گوشی حاضر۔ پارٹی ءِ خاطر ءَ بابا ترا باندا تربت کرے گوشی کہ حاضر۔ بس آرا جنڈی وتی گون سرینا بستا کجام وتا چنڈی نیتی پیشانی ءَ بندی تے گوشی من پارٹی واسطہ حاضر۔ اے جہالیں دنیا ءِ تہا ہم ہمے ٹائپ ءِ چیز بنت۔ اسلام ءِ تو جنگا بچار، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ صحابی تو دراست۔ تمام نزدیک ءَ ابوبکر ہمے ٹائم اے ملک ءِ تہا بے شک نشتگاں و زندگی مئے گوستگیناں گوازینتا، آنی زند چون گوستا، تاریخ ءِ حصہ ہاں، اشی تہا ہچ شک نے۔ پنجگور ءِ مزنیں قبرستان وتی جاگہ ءَ یک تاریخ و مانا دار انت۔ اے قبرستانانی تہا بازیں پنجگور ءِ دردوار و بازیں وفادار مختلفیں ادیب و تعلیم یافتہ مخلوق ہمے سرزمین ءِ سرا نندوک و پدا مرچی یک خاموش دنیا ءِ تہا چما چہ جدا انت۔ ہما مردمان کہ یک کردے بوتا، وفائی بوتا، عزت و وقارے بوتا، نامے پیدا کرتا، آ مرچی ہم دیوانانی تہا یاد بنت انت۔ انچو کہ زانتکارے، کواسے، یک شاعرے گوشیت، مردے پہ چنڈے نانا مریت، یک بلوچے پہ وتی ناما مریت۔ بی این پی عوامی ءِ ورکر پہ وتی ناما مرنت، پہ چنڈے نانا نہ مرنت۔ ما سرپد آں کہ ادا مئے ڈیھ، مئے سرزمین و مئے کوہ، مئے چمگ رب العالمین ءَ مئے واسطہ جوڑ کرتگ۔ کہ تحفہ سمجھے، اللہ تعالی ءِ قسمے رحمتے سمجھے۔ بلے زمین ءِ خدایاں گوں برز ءِ خدایا مزنیں جنگے زرتگ کہ بلوچ ءَ را ما شریں زندے دئیگ ءَ نئیل۔ بلوچ ہر وقت ءَ وتی بہتریں نوکیں بانداتے ءِ خاطر ءَ جہدے کرتگ۔ برے ما سنگرے گپتگاں، برے اسمبلی ءِ تہا، برے کوہ و میدانانی تہا۔ غرض مختلفیں زاویہ، مختلفیں اندازاں پہ بلوچ ءَ بازیں مخلوق ءَ قربانی داتا و جام شہادت نوش کرتا۔ بلے ہمے سرزمین ءِ سرا بازیں نشان ایش انت کہ آ گوں ہمے سرزمین ءَ بے وفائی و غداری کرتا، آ ہم ہمے سرزمین ءِ تہا کپت۔ من سلام ہما مردمانا پیش کنیں کہ آیاں گوں سرزمین ءَ وفا کرت۔ آنی زہگانا مئے سلام ءَ پیش کنیں کہ گوں اے سرزمین ءَ وفا کرت۔ لعنت پرا مخلوق ءَ کہ اے سرزمین ءِ دلالی و غداری اش کرتا، چیزے انگت ءَ تنیگسی کنگ ءَ۔ ادا خداداد نامیں عیسائی ابدالے است، من گندگائی نہ اوں۔ مرچی نیاتاگوں۔ آئی ذمہ ءَ جتگ ءَ نیارتگ۔ ڈسپلن یک شریں عملے۔ اے یک گسے ءِ تہا بہ بی، یک یونین کونسلے ءَ بہ بی، یک ملکے ءِ تہا، صوبہ ءِ تہا، ڈسٹرکٹ ءَ، آئی ءَ یک بہترین نتیجہ در کیت۔ اگہ ڈسپلن نہ بو، گڑا ہرچی تئی حد ءَ بہ بیت، آئی ءِ ریزلٹ در نئیت۔ اے سلسلہ ءَ دومی جنگ عظیم ءِ کتابے ءِ تہا من دیستگ ات کہ دومی جنگ عظیم ءَ جرمنی ءَ مزنیں پیمانے ءَ دنیا ءِ سرا وتی راج کنگ و قبضہ کنگ ءِ یک سلسلہ شروع کت۔ لاسٹ ٹائم ءِ آخری مرحلہ کہ گوزگ ءَ اتاں کہ برطانیہ نیمگ ءَ جرمن فوج آیگ ءَ ات۔ تو آ وقت ءِ وزیر اعظم چرچل برطانیہ ءِ آئی ءِ بورچی پان، خان سامان، ٹکی گوشے، آ تک بو چرچل ءِ دروازگ ءَ ٹکگ ءَ لگ کہ جرمن پوج پیدا انت، تو واب ئے؟ سے گشتاں زور آئی ءَ اشی دروازگ ءَ را کٹکٹائینت ءُ پاد اتک وتی بالکونی ءَ، وتی کلاہ ئے چو سرا کرت یک بازی ءَ، پدا دستا ئے داشت۔ وتی ہمے کک ءَ را خان سامان ءَ چہ گوشتے کہ من ترا یک دو جست کنی۔ اولی جست ایشی کہ ملک ءِ تہ جمہوریت ہست تئی ءَ؟ گوشی ہاں واجہ ہست۔ گوشتے ملک ءِ تہ عدل و انصاف ہست؟ گوشی ہاں، ایشو ہست۔ گوشی تئی ملک ءَ را ڈسپلن ہست؟ گوشی ہست۔ پدا وتی ہیٹر دستاگی گوشی چہ ما وپتوں اے جرمن من ہچ کت۔ نوں پارٹیانی تہا ہم ڈسپلن انتہائی ضروری انت۔ بی این پی عوامی ءَ گوں شما اگیں باسکے آئی ڈسپلن ءِ پابند بہ۔ اے نوکری، گھنٹہ، مراعات، اے ہستی ہست انت، ما گوں شما شیئر اش کناں۔ بلے پہ چندے گونڈ گونڈیں مراعات یک عظیمیں مقصدے نیمگ ءَ بی این پی عوامی رہگ ءَ انت۔ آ گپ ءَ بوت کن منی زند ءَ شما سرپد مہ بے، بلے یک عظیمیں مقصدے، یک فکرے، یک سوچے مارا گوما رہگ ءَ انت۔ آ را یلہ مہ بے۔ اے و باں۔ مئے واسطہ اے مسئلہ نہ انت۔ انشاءاللہ۔ انتخابی منشورے من داتا۔ ہر وقت انتخابی منشور ءَ را بی این پی عوامی ءَ کمپلیٹ کرتا۔ اے منی ہر وقت ءَ را فخر ایں گپ ءِ واسطہ۔ ہچ وہد ءَ ہما روچاں کہ پارلیمانی سیاست ما شروع کرتا، ما ہرچ یک وتی مینیفیسٹو انتخابی منشورے داتا، آرا ما کمپلیٹ کرتا۔ 97 ءَ ما کٹتا، دو اہمیں معاملہ ادا بوتگاں، سے بجلی ءَ ادا صرف دو جنریٹر بوتگاں، صرف 5 کلومیٹر ءَ بجلی بوتگ۔ اے منشور ءِ تہا بوتگ، ما آہتوں ادا چینج کاری۔ دومی، نیشنل پارٹی ءَ مخلوق ءِ ٹیچرانی سی اے الاؤنس بوتا، اے ختم کرتا، ایش ہم مئے منشور ءِ تہا۔ سیمی ایلیمنٹری کالج ءَ کہ چدا چہ گواتگ ات، اشرا خضدار ءَ برتگ ات۔ اے اہمیں چیز اتاں۔ باقی کار ما ہم کرتگ اتاں۔ گرلز کالج ات۔ من انچو کہ اودا شت انت، اے بجلی ءِ معاملے ءَ واپڈا فوج ءِ دست ءَ ات۔ جنرل گل شی قیادت ءَ کنگ ءَ۔ من بھوک ہڑتال، ایز اے منسٹر بھوک ہڑتال اسمبلی ءِ دیما شروع۔ گڑا دھمکی منی واسطہ آت کہ اے ٹائم ءَ تئی اے عمل مئے خلاف ءَ رہگا انت، تو بھوک ہڑتال مہ کن۔ ما ہما وہد ءَ ایشانی چم ءِ تہا چارت، من گوں منی زند و ساہ ءِ مستر شما نہ ات۔ و 14 روچ شما بھوک ہڑتال کو، کڈنی ءِ پیشنٹ ءَ تو۔ 14می روچ ءَ ساری تر حلیم صدیقی وزیر مملکت ات، نواز شریف ءِ گورنمنٹ ات۔ ایشاں اسپیشل فلائٹ ءِ سرا اتیں۔ نواز شریف گوشتا، اے مردم ءَ بزورے بیارے۔ بلوچستان ءِ منسٹری بجلی ءِ خاطر ءَ بھوک ہڑتال ایں، دنیا ءِ تہا ما بدنام بوگا ایں۔ اے جدیدیں دور ءَ یکے پہ لائٹ ءَ وزیرے بھوک ہڑتال کنگ ءَ ایں۔ من اشی برین تو ما سرا گوشت کہ فیصلہ ہمے اے بھوک ہڑتالی کیمپ ءَ بیت۔ من فوٹو سیشن ءَ جہاز ءِ سواری ءَ اسلام آباد ءَ نیاں۔ مجبور کو ایشانا ہمے اسمبلی ءِ دیم ءَ تحریر گپت ایشانا کہ فرسٹ پسنی ءِ گریڈ اسٹیشن ءَ ما اشرا یکے کنیں۔ پدا گیس ٹربائن چہ کوئٹہ کاریں دا ما جننش تننگی سی فٹ آں دا باقاعدہ صورت ءَ 40 میگاواٹ بجلی ءَ گندا فٹ آں گریڈ اسٹیشن ءَ۔ لاسٹ ءَ گوں ایران ءَ ما معاہدہ کناں شی کہ بی این پی عوامی یک مزنیں بلائیں کامیابی ءَ کہ مرچی بے حال کرتا، وقتاً پہ وقتاً ما چیزاں ہمیں خاطر ءَ دوران۔ دومی سی اے مسئلے ءِ سرا ما مزنیں جہدے کرت، مزنیں کوششے کرت۔ اختر مینگل صاحب وزیر اعلیٰ ءَ کمیٹی ءِ من ممبر اتوں گوں۔ فائنل سے چار میٹنگ بو، لاسٹ میٹنگ ءِ تہا 40 کروڑ روپی زر اتاں ایشانی ٹوٹل بلوچستان ءِ۔ گڑا ایشانی ما کمپلیٹ نوٹیفیکیشن کناں، من یاد بی کہ اختر مینگل صاحب ءَ گوشت، جناب من ترا دیم داتا تو گورنمنٹ ءِ نمائندہ ببو، تو اے مزدورانی ایجنٹ جوڑ بوتے، گورنمنٹ ءِ نمائندہ نہ بوتے۔ من گوشاں من شمی مزدورانی ووٹ ءِ ذریعہ آتگوں، گورنمنٹ ءَ منا نیارت۔ پدا ایشانی مجموعی صورت ءَ 40 کروڑ روپی ءِ زر دئیگ بوتاں، بلے مزنیں گوں تلخیں گپاں آیانی جنگ ءِ ضرورت نہ انت۔ سیاسی معاملات بنت ءُ کائیں رہنت۔ سیمی ایلیمنٹری کالج ءَ مئے ادا گوہارک خضدار ءَ شتاں۔ خضدار ءِ تہا اشانی واسطہ ضروری ات، گونڈیں گوار ءُ جنکانی واسطہ کہ وتی بلکیں ماسے، براسے، کسے ہمراہ بکن، باز تکلیف ات۔ ایشرا چہ مزنیں جہدے ءَ سردار ءُ نوابانی علاقہ کشت، پدا ما ایشرا ہمدا پنجگور ءَ سر کناں۔ اے سلسلے ءَ ما سرپد باں کہ ہر وقت ءَ مئے یک منشورے بوتا، انتخابی منشورے بوتا، مارا کمپلیٹ کرتا۔ ہندو ہم اے 2008 ءَ مئے منشور ات، آرا ما کمپلیٹ کرت۔ 2018 ءَ منشور مینیفیسٹو چاہیے چہ یکے سے گنا ما اشی ءَ دیما شتاں۔ و ہنو کہ اے 2024 ءِ الیکشن ءَ ادا ہم یک انتخابی منشورے دات کہ مخلوق وتی فیصلے ءَ ساری تر لیڈر ءِ یا ہما نمائندے ءِ چناؤ کہ کنگی لوٹیت، آئی ءِ پیمانہ چی بیت؟ مخلوق ءِ نظر ءَ آئی ءِ پیمانہ چی بیت؟ نمائندہ تی چونینے بہ بیت؟ اسمبلی ءَ چونیں نمائندہ برو؟ آرا پروگرامے بہ بیت، نوں مخلوقات وتی فیصلے ءَ داں۔ بی این پی عوامی ءِ واضح پروگرام ات، بی این پی عوامی میڈیکل کالج ءَ ادا وتی مینیفیسٹو ءِ تہا دات۔ بی این پی عوامی ءَ انجینئر کالج ءَ ادا مینیفیسٹو ءِ تہا۔ بی این پی عوامی دوئیں نیمگا کورا اے دست و کورا آ دست گیس ایل پی جی پلانٹ کہ 20 کلومیٹر رینج ءَ گوں پریشر ءَ گیس سپلائی کناں، بلاہ بلاہیں سلنڈر آئی ءِ تہا کایاں۔ ہمے وڑا کہ ما نشتگاں، ہمے کسیں ٹوئیں سلنڈر گوں 20 20 سلنڈر فٹ بیت انت۔ باقی دنیا ءَ ہستیں چلگا انت۔ اے مئے مینیفیسٹو ءِ حصہ۔ تمام کوچہ جات ءَ 1000 مخلوق ءَ سولرائزیشن ءِ نیمگ ءَ بہ براں، شمسی توانائی ءِ 1000 زمیندار ءَ را ما سولر بہ دیاں۔ ہمے پیمانے ءَ کوچہ جات ءِ تمامیں علاقہانی تہا روڈانی نیٹ ورک ءَ جوڑ بہ کناں، کوچہ جاتانی اسکولاں، آنی ہاسپٹلاں۔ پروم ءَ ما شتگ اتاں، پروم ءَ یک گرلز کالجے ما اعلان کرتگ پروم ءَ۔ دگہ تئی درگ ءِ دپ ءِ پول، اے مخلوقاتانی یک بلاہیں ڈیمانڈے ات، ایشی ما اعلان ءَ را کرتگ ات۔ شہر ءِ تہا پروٹیکشن وال، سیوریج سسٹم، پرچہ ادا سیوریج ءِ سسٹم ءِ جند نیست۔ اگہ اے وڑا ہر جاگہ بنگلہ ہرکا بندگ ءَ انت، بلے وتی گس ءِ دیما کڈے بلاہ جنگ ءَ انت۔ اگہ اے کڈ ءِ سلسلہ دگہ 10 سال ءَ بچلی، پنجگور ءِ اے زمین ءِ آپ زہر جوڑ بیت۔ یک جراثیمے بلائیں پھیلے۔ باقی دنیا سر اشی سر پابندی ہے۔ جو ما چیزاں رو سرپد بوگا نہیں۔ نو بینتی عوامی بنیادی چیزاں کہ سرپد بیت، فکری شعوری صورت ءَ چیزاں کہ سرپد بیت، تو ما لوٹاں کہ ما وتی مخلوق ءَ را چہ ہر مصیبتے ءَ چہ بچڈائیں، چڈائیں رب العالمین ءَ ہر مصیبت و جنجال آناں بچڈائیناں۔ آ اے دوران سفر ءَ کہ آئی مصیبت ءَ ما وتی بڈا کناں، مئے پادانی و مئے کوپگ ءِ تہ لرزش ہچ نیاتہ تہ مرچی تک انشاءاللہ۔ نو مئے مقابلے ءَ اے مردم کہ است انت، شر کوئی ڈسپلن۔ نو ڈسپلن ءِ معنی اش انت کہ شمئے ریلی ءَ، اے ریلی صرف موٹر سائیکل ءِ مر شوق نہ انت۔ ما ایشرا پٹرول مان بکناں اور روڈانی سرا بگرداں۔ ہر ایکشنے، ہر ایکٹے، ہر عملے کہ بی این پی عوامی کن، آئی ءِ تہا ضرور یک رازے، فائدہ ءِ، یک وقار، یک شانے ضرور مان انت۔ من فضولیں ہچ وہد ءَ شمارا تکلیف نہ دیں۔ شوشا کدی من نہ کرتا، نہ میرا ضرورت انت۔ ما ہمے سرپد باں ادا بازیں مخلوقات ووٹ، باز مخلوق پہ چارگا دنت کہ اے ریلی مزن بیا ووٹے دیں۔ اے ہما ووٹاں ما واپس دارگ لوٹ۔ گوستگیں 2008 ءَ مئے مقابلہ گوں واجہ ملا عطا اللہ بوتگ ات۔ ما کوچگ ءَ اتیں کہ ایشی بھئی مرچی ملا عطا اللہ ءِ گپ ءَ پرپٹاں، گاڑیاں، اے بس سک مزن انت۔ بس دگہ گپ نی۔ پرپٹ ریلی مزن انت۔ بابا قابل ہے، قابل نہیں، گمائی کاری نیست۔ باندا اسمبلی ءَ گپے زان نہ زان، گمائی کار نہیں مردا۔ ما تکدا پنجگور ءَ را چو لاشعوری صورت ءَ بنائیں ایر کنیں۔ بلے چونکہ ما ہمے سماج ءِ تہا نشتگیں، معاشرے ءِ تہا نشتگیں، نو ما بگوشاں کہ بی این پی عوامی والا درا دانشوراں وجہ گپ ءَ کار نہیں، بلے ووٹ ہمے مخلوق ءِ۔ غلطیں فیصلے یا ذہناں گمراہ کنگ ءِ فیصلے یا روکگ ءِ فیصلے یا مئے واسطہ ضروری ہے کہ ما ہمے سماج و ہمے حالات و زمینی حقائق اے چیزاں بچارنت و ہما یک ایکشن ہے۔ ہمے خاطر ءَ اے ریلی ءَ ما کنگ ءَ ہم کہ ناسرپدیں مردم کہ صرف چارگ ءِ سرا وتی ووٹا دنت، اے ہم 4-5 پرسنٹ ءَ چہ گیش انت۔ اے ووٹاں چون ڈائیورٹ کن ایت؟ اے شمئے ڈسپلن۔ ڈسپلن ہمیش انت کہ زیادہ سے زیادہ شما موٹر سائیکلاں وتی بیار۔ مارا صرف 3 گھنٹہ بدے۔ 5 سال ءِ یک بلاہیں فتح و محنت ءِ خاطرا صرف شما 3 گھنٹے۔ ما و 5 سال ءَ پدا ریاں، جنجال، تکلیفی و محنت ہمے سر۔ پارٹی ءَ را صرف 3-4 گھنٹے ضرور۔ چدا چہ ما اگہ 3 بجہ در بیائیں، 3 گھنٹے واپس 6 بجہ شما دکا سر بی، بلے اے 3 گھنٹہ یک تاریخی فیصلے بیت، تاریخی فیصلے۔ چیزے سنگت و چاپ واک نہ کن، ریلی ءَ کچون کیا با؟ چاپ ءَ سک سست ایں مردم۔ ابا پہ دلمراد چاپے بجنے۔ تو شما ہمے تعداد کہ من داتگ ات، زی ہم ما ادا واضح کوئی بلٹ ہرچی کہ مردم آتے تا ہمے وڑا جاگہ پر ات کہ 500 موٹر سائیکل سبزاپ ءَ، 1200 وشبود ءَ، 1000 گرمکان ءَ، 1200 خدابدان ءَ، 1200 ہمے پیما تسپ ءَ، 500 کلگ ءَ۔ تو ہمے پیما آ نیمگا سوردو ءَ موٹر سائیکل 1200، چتکان ءَ چو 1200، دوئیں سیانی 1000 ایں، 600، 500، 600 موٹر سائیکل گلستان۔ یک زی یک اہمیں چیزے دیمات ما اے درائیں سنگتانا پیش دار۔ گوارگو ءِ سنگتانی محنت ءَ باز ما آنی شکر گزار ہوں۔ باز گوں ڈسپلن ءَ واجہ فقیر جان و آئی ءِ باقی سنگتاں، نورائزیاں، باقی آئی ءِ تمامیں حبیب اللہ ایں، اے نیمگا حافظ عزیز ایں، کہ ناماں درستاں نگیری، پدا چیزے نام پش کپی گلہ کناں۔ کوہنیں سنگت کہ مئے زمانے ءَ چہ گون بوتگاں، مئے آؤکیں سنگت کہ آتکگاں، مزنیں محنتے کہ کنگا انت۔ اے زی منی ادا آتکگ تو واجہ تو 600 موٹر سائیکل ءَ گوشتا، ما وتی میٹنگے کرتا، ما 838 موٹر سائیکل تیار کرتا، بلے تنا 26 تاریخ ءَ اے ٹائم کہ تو مرا داتا، 1000 موٹر سائیکل چما اے وتی ڈکے دپا حساب کن۔ تو اے وڑ اگہ مردم محنت بکن، ما و ساری ہمے وڑا مایوسی ءِ پوزیشن ءَ بوتگیں چہ گوارگو ءَ کہ بابا ادا بلا یک مردمے ات، شنا مزنیں ما چین ءِ سرا جا 20 کروڑے کمائیں، زر ءَ منی خلاف ءَ استعمال کن، باریں گوارگو ءِ مئے پوزیشن چے بی؟ بلے گوارگو ءِ غیوریں غیرت داریں ورکراں ما سلام پیش کنی کہ اشاں درائیں چیزاں ٹکرائیں، مرچی گوارگو ءَ اشاں مضبوط کت۔ اے وڑ اگیں کار بہ بی تو لاپ کشیں مردم ہرچی کہ چما دراتک تو اشانی مارا ضرورت نہ ایں، مارا وتی مخلصیں، غریبیں، نڈریں ورکرانی ضرورت۔ تو اے درگت ءَ ہمے پیمانی ہما سرپد بینیں کہ آ علاقہانی تہا انچو پروم ءَ 500 موٹر سائیکل ءَ، 200 موٹر سائیکل، چہ کیلکور ءَ 100 موٹر سائیکل شہ گچک ءَ۔ مئے کوشش ہمے بہ بیت کہ موٹر سائیکل 15 سے 20 ہزار ءَ ٹچ بہ باں۔ باز انفرادی صورتاں ما فون کرتا، سنگت چیزے پارٹی ءِ تہ نہ بوتگ، نوکی آیگ لوٹاں، گوشتا 700 موٹر سائیکل شما ہم بیارے۔ تو آیاں ہم ہمے گوما وعدہ کرتا کہ ما ہم موٹر سائیکل وت کایاں یا دیم اش دیاں، شما موٹر سائیکل شما سپورٹ کناں۔